جی جناب، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ بھائی ہونی ماشاءاللہ بڑا لمبا سفر کر کے آئے کھڑن جناب۔ انہاں دے اکاؤنٹ کوں لائک کریسو، ڈھیر ساریاں محبتاں ݙیسو، اور سپیشلی اتھاں جیڑھی آس امید رکھ کے انہاں دی خالی نہ ونڄے۔ لو you, ٹھیک ہے جناب۔ سامݨے چیک کرو، میرے ویور آئے کھڑن ملݨ واسطے میکوں۔ نہیں نہیں، شہزاد بھائی دے ویور ہن تے باقی اللہ پاک کرم کرے، ویڈیو نال رہو تاں کوئی ماحول شول ݙکھینے، ٹینشن نہیں گھنݨی۔ او مرے لوک اٹھ چریندے ونڄ تے کئی گھاہ شاہ وچ، توں ریت تے جھلی کھڑی ہے، کیا کھاسی؟ ہیں؟ اے ٹالیاں کھاسی۔ پر اے ٹالیاں کھواویں، کوئی گھاہ شاہ نہ کھواویں، کوئی کیویں ونڄ چرا اللہ دے بندے، بنے شنے چرا کوئی کیویں؟ اے ٹالیاں دا محبتی ہے۔ اچھا، پرایاں اپݨیاں؟ اپݨیاں۔ کہیں؟ اے اوہی دیاں، رضوان دیاں۔ رضوان دیاں؟ ہاں۔ اٹھ ہی ہوندا ہے؟ ہاں۔ اے مقابلہ ہینے نال لوینا ہوندا یا او ݙوجھا اٹھ ہے جیڑھا؟ ہی نال مقابلہ لڳا۔ اے جیڑھا وچوں مقابلہ تے ہینا آئی؟ ہاں۔ ماشاءاللہ۔ ایو ݙاݙا حمدو، ایو، کیا حال ہے ݙاݙا حمدو؟ طبیعت سیتاں، کیڑھے وینا پئیں؟ میں تے گھلو موڑ توں تھی آواں۔ کیا کرݨ؟ بس ہݨ ماں پتا ہݨ کیا؟ نہر تے ڳولیاں میں متڑ ہک دل آپ ہوئی آ۔ او چاچا حمدو۔ یار، اساں خواہ مخواہ یوٹیوبریں کوں، ٹک ٹاکریں کوں ملدے ودے ہیں۔ وݙا یوٹیوبر ساکوں تاں نئی دی دکان تے مل ڳئے۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سلام دعا کہیں نہیں؟ اے جیڑھے یوٹیوبر ہوندے نے، سلام دعا کہیں نال کہیں نہیں کریندے، کہیں کوں ملدے کہیں نہیں۔ ہݨ میں کوئی پہلے آکھے 50,000 روپے گھنساں، کیمرہ آن کریں۔ ہیں سئیں، آکھے وے؟ کیا نہیں آکھیا یار؟ نہیں نہیں، اے بیسکلی میرا دوست ہے، ساری ماری، سارے واسطے قربانی ݙتی ہے، ݙو دا چکر مارے، چا پچا کیتے، ایندی ٻہوں مہربانی ہے۔ تے ہیں سئیں؟ سردار، چوک منڈے گھن تے پچھے پارک نہ گھن آویں، اتنی ہے زیادتی ہے، چنڳا کیتے؟ پارک تے تو گھن آئے سے، میں آکھیا ماحول لالے کوں ݙکھا گھنوں۔ ماحول لالے ݙیکھ تے ویور چیک کریں، پہلے چوک منڈے دے ویور، پارک وے، انہاں ناں کیا ہے؟ سٹی ہے، اے سٹی۔ سٹی ہے، پارک ہے؟ City, city. اچھا، اے چوک منڈے سٹی ہے، مقصد ہے۔ ماشاءاللہ، اے خوبصورت ہے۔ ٻیا ہک پارک آ ڳئے۔ ہاں۔ او انشاءاللہ وزٹ کرویسوں۔ او کتھے ول؟ او تھوڑا اڳتے تقریباً 2-3 کلومیٹر سفر ہے۔ ماشاءاللہ، تو ماحول چنڳا بݨیا پئے نا سٹی ہے جیڑھے۔ ماشاءاللہ، سٹی دا ماحول ہے، بہت سوہݨا ماحول ہے سارے چوک منڈے۔ چلو، ہݨ اے انٹری گیٹ ہے تے اے پچھوں مقصد ہے، ایݙے سٹی شروع تھیندی ہے۔ جی، جی۔ اڄ ولاگ دا اینڈ حالی نسے کریندے، ولاگ کنٹینیو ہے پیا۔ تہاکوں پتہ ہے اتنا سفر بندہ مار تے آوے تے پچھے والا چھوٹا ولاگ بݨاوے، چس نہیں بݨدے۔ کائنا سردار؟ جی، بالکل ایویں ڳالھ ہے۔ اے ݙوجھی سائیڈ وے مقصد ہے، او بھی سائیڈ تے او ماحول ݙیکھ تے ایݙے ݙیکھ گھنو، اے سارے ایݙے بربریاں نے، مقصد ہے سامݨے روڈ ہی وے، او ایݙے، اے چوک منڈے روڈ وے، نہیں وے؟ اے انتے روڈ جیڑھا ہے چوک منڈے تے ویندے نا۔ تے ایݙے کیڑھے ویندے؟ ملتان ویندے، ملتان، اے جیڑھا روڈ ہے۔ ملتان، مظفر گڑھ۔ جلوں؟ جی، جلوں۔ کیݙے؟ چوک تے۔ کیڑھے؟ اپݨے چوک منڈے جلوں۔ میں کہ ملتان دا بھی ایݙے موڑ کٹی کھڑے۔ نہیں، نہیں، چوک منڈے اپݨے جلوں۔ السلام علیکم سئیں، میں ہاں ملک عمیر سئیں، بھرا دا یوٹیوب چینل ہے پیا سئیں، سارے بیس یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ سارے بھرا لو، فرام ملک ملک۔ So thank you so much.